ھۆرمەتلىك ۋەتەنداش، يۇقىرىقى لېكسىيەمىزنىڭ داۋامى. كەچۈرۈڭلار، ئۇنتۇپ قاپتىمەن مانا. بۈگۈن چىسلاغا 2020-يىل 3-ئاينىڭ 9-كۈنى. ھەپتىگە دۈشەنبە، يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. تەۋېنخاۋ ئالما گېزىتىگە مۇنداق دېدى: بۇ سەپەردە مۇھاكىمە قىلىدىغان قىزىق نۇقتىلار، جۈملىدىن، كىشىلىك ھوقۇق قانۇن لايىھەسى، يەنى ئامېرىكا دۆلەت مەجلىسى ماقۇللىغان كىشىلىك ھوقۇق، شياڭگاڭ كىشىلىك ھوقۇق قانۇن لايىھەسى فۇنكسىيەسىنى ھەرىكەتكە كەلتۈرۈش. لياڭ جىچاڭ بولسا ئاشكارا مۇنداق كۆرسەتتى: ئۇچرىشىش ئارقىلىق ئامېرىكىنىڭ شياڭگاڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسىگە ئىزدەندۇق. شياڭگاڭ يەنە خوڭكوڭ مۇناسىۋەتلەر قانۇنىغا ئىزدەندۇق. ھەمدە خوڭكوڭ، يەنى شياڭگاڭ سودا تەرەققىيات مۇناسىۋەتلىرى مەسىلىسى، بولۇپمۇ ئالاقىدار قانۇن لايىھەلەرنى قانداق ئىجرا قىلىش مەسىلىسى بويىچە ئىزدەندۇق. لياڭ جىچاڭ يەنە ئالاھىدە تىلغا ئېلىپ مۇنداق كۆرسەتتى: يىچۈەن مەتبۇئاتىنىڭ قۇرغۇچىسى لى جىيىڭ، دېموكراتلار پارتىيىسىنىڭ سابىق رەئىسى ياڭ سەن ۋە ئىشچىلار پارتىيىسىنىڭ مۇئاۋىن رەئىسى لى چورەن قاتارلىقلار نامايىشقا قاتناشقانلىقى سەۋەبلىك يېقىندا قولغا ئېلىندى. بەلكى ئۇلارنىڭ ھەممىسى ئامېرىكا سىياسەت ساھەسىدىكىلەرگە تونۇشلۇق ئادەملەر ئىدى. شياڭگاڭ، يەنى خوڭكوڭ سىياسەت ساھەسى ۋەكىللىرىنىڭ ئىچىدىكى قۇرغۇچىلار گۇرۇھىنىڭ ئەزاسى، يەنى قۇرغۇچىلار، بۇ خىتايپەرەس، كوممۇنىستپەرەس، شياڭگاڭدىكى قۇرغۇچىلار خىتايپەرەس، كوممۇنىستپەرەس. قۇرغۇچىلار گۇرۇھىنىڭ ئەزاسى چىن جىسى، لياۋ چاڭجاڭ، يى ليۇ ۋە جاڭ گوجۈن قاتارلىقلار بايانات ئارقىلىق مۇنداق كۆرسەتتى: ئىككى كۈن داۋاملاشقان ئۇچرىشىش جەريانىدا ئىككى تەرەپ، يەنى ئامېرىكا تەرەپ بىلەن شياڭگاڭ سىياسەت ساھەسى ۋەكىللىرى، ئىككى تەرەپ ئامېرىكا خوڭكوڭ مۇناسىۋىتى، جۈملىدىن ئىقتىسادىي سودا ھەمكارلىقى، مەدەنىيەت ئالماشتۇرۇش، شياڭگاڭ كىشىلىك ھوقۇق دېموكراتىيە قانۇن لايىھەسى ھەمدە شياڭگاڭ خوڭكوڭ ئۇزۇن مۇددەتلىك تەرەققىياتى قاتارلىق كۆپ تەرەپلەر بويىچە پىكىر ئالماشتۇرۇلدى. ھەر قايسى تەرەپلەردە چۈشىنىش ۋە تېخىمۇ كۆپ ھەمكارلىشىشنى ئىلگىرى سۈرۈشنى ئۈمىد قىلدى. بۇ قېتىمقى پىكىر ئالماشتۇرۇش كەيپىياتى بىر-بىرىگە سىڭىشىپ كەتتى. سۆھبەت جەريانى ئاق كۆڭۈللۈك ئىچىدە قۇرۇلۇش خاراكتېرلىك ئۆتكۈزۈلدى. ئامېرىكا ۋەكىللىرىنىڭ خوڭكوڭنىڭ ئەھۋالىنى توغرا ئىگىلىشىگە ياردىمى بولىدىغانلىقىغا ئىشىنىمىز. ئىككى تەرەپ ئوتتۇرىسىدا ئۆزئارا ئالماشتۇرۇشنى ئۇزۇن مۇددەت ئىلگىرى سۈرۈپ، ئامېرىكا خوڭكوڭ ئوتتۇرىسىدا ئۆزئارا مەنپەئەت يەتكۈزۈش، ئۆزئارا پايدا يەتكۈزۈش مۇناسىۋەتلىرىنىڭ مۇستەھكەملىنىشىگە ئىشىنىمىز. ئېقىم مەسىلىلىرى ئوبزورچىسى گېبىدوڭ ئامېرىكا ئاۋازىغا مۇنداق كۆرسەتتى: پان دېموكراتىزمچىلاردىن پەقەت ئۈچ كىشى يېتىپ كەلدى. لېكىن ئىشەنچىمىز تولۇق. ئېلىپ كەلگەن پىكىر ناھايىتى ئوچۇق. ئېمبارگو قىلىشنى تەلەپ قىلىش ھەمدە خوڭكوڭ ساقچىلىرى ۋە كوممۇنىستپەرەسلەر زەخىملەندۈرگەن ۋە يامان غەرەز بىلەن مۇئامىلە قىلىنغان، شۇنداق مۇئامىلىگە ئۇچرىغان خوڭكوڭ ياشلىرىنىڭ ھوقۇق مەنپەئەتلىرىنى تەلەپ قىلىش. ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىنىڭ بۇ قېتىمقى پائالىيىتى تېخى يېقىندىلا تەيۋەننىڭ خەلقئارا ئورنىنى تەن ئېلىنغان تەبىئىي قانۇن لايىھەسى ماقۇللانغان ۋەزىيەت ئاستىدا ئۆتكۈزۈلگەن پائالىيەت ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ بۇ بىر قېتىملىق كىچىك كۆلەملىك سىياسەت مەيدانى ئوخشاش بولمىغان سىياسەت بويىچە مەسلىھەتلىشىشنى تەشكىللىگەنلىكىنى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ خوڭكوڭ، تەيۋەن مەسىلىسىدە ئاللىقاچان مۇكەممەل سىياسەت ئويلىنىشلىرى بارلىقىنى چۈشەندۈرۈپ بەردى. يۇقۇملۇق ۋىرۇس پالاكىتى ئاخىرلىشىپ، ئامېرىكىدا چوڭ سايلام ئاخىرلاشقاندىن كېيىن، ئامېرىكىنىڭ بۇ مەسىلىلەر توغرىسىدا زىلگە-زىلگە سالغۇدەك ھەرىكىتى بولامدۇ قانداق؟ پەرەز قىلىشقا، كۈتۈشكە، ئۈمىد قىلىشقا ئەرزىيدۇ. دىققەت ۋەتەنداش، تەكرارلايمەن. يۇقۇملۇق ۋىرۇس پالاكىتى ئاخىرلىشىپ، ئامېرىكىدا چوڭ سايلام ئاخىرلاشقاندىن كېيىن، ئامېرىكىنىڭ بۇ مەسىلىلەر توغرىسىدا زىل-زىلگە سالغۇدەك ھەرىكىتى بولامدۇ قانداق؟ پەرەز قىلىشقا، كۈتۈشكە، ئۈمىد قىلىشقا ئەرزىيدۇ. گوبىدوڭ يەنە مۇنداق كۆرسەتتى: بۇ قېتىمقى سۆھبەت ھەقىقەتەن ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىنىڭ خوڭكوڭ توغرىسىدا ئوتتۇرىغا چىقارغان ئالاھىدە ھەرىكىتىدۇر. يەنى خىتايپەرەس خوڭكوڭ قۇرغۇچىلار گۇرۇھىنىڭ ئەزالىرىنىمۇ سۆھبەتكە تەكلىپ قىلدى ھەمدە ئۆزىنى ئۆزى باشقۇرۇشنى قولغا كەلتۈرمەكچى بولغان پاندېموكراتىزمچىلارنىمۇ سۆھبەتكە تەكلىپ قىلدى. مانا مۇشۇ جۈملىدە سىدىق ھاجى روزىنىڭ ۋەزىيىتى بار. تۆۋەندە سۆزلەيمىز. بۇنىڭغا ئامېرىكىنىڭ ۋەكىللىرىنى قوشقاندا، ئۈچ تەرەپ يىغىنى ۋە تەكشۈرۈشتىن دېرەك بەردى. مەتبۇئاتقا مۇنداق تەھلىل قىلىندى. مەتبۇئاتتا مۇنداق تەھلىل قىلىندى. دېموكراتلارنىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىشى بۇ ئەجەبلىنەرلىك ئەمەس. ئەمما بولۇپمۇ قۇرغۇچىلار گۇرۇھىنىڭ ۋەكىللىرىنىڭ ئامېرىكىنى زىيارەت قىلىشى بۇ ئاز ئۇچرايدىغان ئىش. بۇ يەنە جۇڭگو مەتبۇئاتلىرىنىڭ خوڭكوڭ دېموكراتلىرى چەت ئەل كۈچلىرى بىلەن بىرلىشىپ، تىل بىرىكتۈرۈپ دەيدىغان داۋراڭلىرىنىڭ نىقابىنى يىرتىپ تاشلىدى. دىققەت قىلدىڭمۇ، ۋەتەنداشلىرىم؟ دىققەت قىلدىڭلار. بۇ لېكسىيەگە دىققەت قىلدىڭلار. بۈگۈنكى لېكسىيىمىز سىز بىز بىلەن لېكسىيەدە ئۇچرىشىۋاتقان ياكى سىز بىز ئامېرىكا خەلقىدىن ئۈمىد قىلىۋاتقان، كۈتۈۋاتقان بىر ئاقىۋەتنىڭ پۇرىقىنى بۇرنۇڭلارغا بۇرىدىڭلار. بۇ پۇراق يېتىپ كەلدى، ۋەتەنداشلار. دېمەك، مەن ئۆتكەندە سىلەرگە دېدىم، ئىشلار ۋەزىيەتلەر مۇشۇنداق كېلىۋاتىدۇ دېدىم، تۇيۇقسىز بۈگۈن مانا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ شياڭگاڭغا تۇتقان مۇئامىلىسى ئاشكارا بولدى. داۋاملاشتۇرىمىز، ۋەتەنداش.